खरी छा वंशी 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 छे और क्या सी है के सापत क्यों वो जानो मकान से ही जाए मां आउसी आया दू आया आउसी क्या सा क्या खर छ जाय गो खर आ तुम के दर बदर गए सारी दर पास और सीम गए सारी दर बदर नो जाय को मकान से क्या तो कदे सो रात सर जाए यार कि गसा को बारिश आता रात सोचा था तो कौन दौड़े यार यार बहुत सीन होता था सीन वो साथ वाले आज यह बनाए कर पाते हम दो दो रही पाते आज ठहरे आज भी तो ये चाचा कुछ आ रहे तो आज संग हम लार्जेस्ट कौनसा क्या कर लार्जेस्ट कौनसा जैसे जपान मुइना कोई मकड़ा नहीं जाता ये सावन नहीं اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وکن حس اکس بستی من یزن سکلو بستی ونان چی یس پلوامک اک فار فلنگ ایریا چھ واریا پت کھور علاق چھ خاص کر چھ یمزر یس سکلو یز روزن وال چھ یم چھ سٹھا مفلوق الحال یعنی کہ سٹھا غریب چھ یم لوک حس ونی اس یمو کیا اک پور مکان بنیمت یزن یم پتمو کیژو دوہ پٹن لگاتار بارش پی تم سیز بو یین مکان زبردست نقصانات حس خاص کر یین ہر کم مکان تقریبا یتیما بوزن حس یزن ڈیمیج گومت چھ چاہے کراس چھ گومت گاؤ خانن گمت یم زن یہ یتنس یم لکٹ لکٹ مکان قریب قریب سارے یپر تیس درہ یپر سروے اس کور تم سارے من یوان نظر کراس حس ات حوال کر مزید اس یتکن یم لکن ست کات یتنس چھ اخ یہ بہن جی اس تو ونتو اس کیا دلیل گئی آز حس گئی ترے ژور دہ رود پی کنٹینیو دورن حس کران کہین رات پہ آس تل بت زمین تیرس یپر آس کراس تل یہ مکان تیرت پاتھ تہ پاتس تہ آیا کراس رات پہ ون کران اپیل گورمنٹس یا ڈی سی صوبس خاص کر کران تمس اس دین یوکن یور دین اس دین یور نظر دین توجہ دین یت گامس کن یہ پاتھ کور واریا غریب علاقہ چھ یور یہ تقریبا پانچ اٹھ گھر ڈیمیجس من خاص کر سوری گام اگر گھر ترہ پانچ ترہ خاص کر سوری گام یہ مگر موقع پہ ونکس گوت پانچن اٹھن گھر نقصان کہ وہ ڈویژن کمشنر صاحب یا ڈسٹرک ایڈمنسٹریٹو ڈسٹرک پلوامہ گھس یت کن توجہ دین یت کن گھس کاروائی کریں یت کہ یت گھس کن طرف مدد گھن بس حس مکان بروٹ کنت یور یپر یپر کنت یمس گو روت کتنے ڈیمیج پتہ حس کر روت نبر اتن اد کیا یور کہ یپر کنت ہور ہو مکان تہ سرس تقریباً وہ پنچ گھر یت لائن من وہ پنچ گھر فی الحال ڈیمیج مان ثہ نمن گھر دون تن زیادہ ونکس موقع پہ تو مگر علاقہ یہ سوری پکان گو روت کت یو پہ اس ونک تم یتن نون یہ کہین آ وی کر میڈیا کے ذریعے وس امی وسعت کران ڈویژن کمشنر ڈی سی پلوامہ سر اس دپان گزارش کران کہ یہ غریب علاقہ پسماند علاقہ پتھر پیمت غریب یور سنان تہ کہیں کران سیکل پلوامہ یہ ڈسٹرک پلوامہ کانسٹیچنسی راجپورہ حلقہ کھیگام سونہ بنجر تو یہ کران کن گزارش گورمنٹس کہ یت کریو سا کم معاورت غریب اس کم گزارے مکان بنائے قرض فرض کرو اور یور کی تو بنائے یہ مکان جناب اس تو ونکس کم گزارے ام یور کی ونکہ کرو اس ام یور حس